ጠፋሁት አንቺ ነው ወይስ ምን? አላየሁሽም ነበር ረጅም ጊዜ ሆኗል በጣም። ዳዊት እኔ ሁለተኛ ተወልጄ ነው። ሁለተኛ ተወልጄ? ለምን አላውቅም፣ እኔ እንጃ። እንዴት እንደዚህ ነገር ይፈጠራል? እኔ ራሱ ማሳሰብ አለብሽ። ለምን ሁለተኛ ጊዜ ትወልጃለሽ? ኦኬ ማሳሰብ አለብህ። ላሳስብ? ያ በቃ ቁጭ ብለን እናሳስብ ሁለታችን። ይሄማ ሂሳብ መውረድ አለበት። እንዴት ሁለተኛ? ላ ይሄ እኮ የኔ ችግር አይደለም፣ ያንቺ ችግር ነው። ሁለተኛ መውለድሽ በርዝዴይ ነው። በርዝዴይ ሁለተኛ ተወልጄ ነው። ለዛ ነው የጠፋሁት እኔ። ሁለተኛ ተወልጄ ማለት ምን አይነት ነው? መወለድ ብለው እናቶ የሚወልዱት። ኦኬ ወለድሽ፣ አንቺ ርጉዝ ሆነሽ ምናምን ተወለድሽ። እኔ ሁለታዬ ተወለድኩ። ኦኬ እንኳን ደስ አለሽ፣ እንኳን ደስ አለሽ። ሳይገባ እንኳን ደስ ያለሽ። እሺ ቴንኪው። ገብተኛል። አንቺ ተወልደሽ ነበርሽ፣ ሞተሽ ወደ ሰማይ ሄደሽ፣ ከዛ በኋላ ደግሞ ከእናት ርጉዝ ሆኖ ወለደሽ። ሁለተኛ ጊዜ ማለት ቱ ሞር ቦረን ሲምፕል ወርአፕ ሲምፕል እንግሊሽ። አንተስ ምን ሆነ ነው የጠፋኸው? እኔ ሁለተኛ ጊዜ ሰርግ ላይ ስለነበርኩ፣ ሁለተኛ ጊዜ ሰርግ አበባይ ሆይ ዳዊት ሆይ አበባይ ሆይ ውላድሽን አበባይ ሆይ ያሳየን ምናምን ያሉ ሰዎች እንደ ሰርግ ልሰርግ ወደ ላይፍ ማግባት የለም፣ ሰርግ ብቻ ነው ላይፌ፣ ሰርግ ብቻ። አንድ ሴት ትመጣለች፣ አንድ ሴት ትሄዳለች፣ አንድ ትመጣለች፣ አንድ ትሄዳለች። እኔ እዚህ ቆሜ በቃ ሆን ኒንጃ ምን እንደፈጠር ምን እንዲጠበስ እኔ ምን አውቄ። አንቺ ሁለተኛ ጊዜ ትወለድ ያለሽ አንቺ እድለኛ ነሽ። እኔ ግን ሁለተኛ ሶስተኛ ጊዜ ሰርግ አድርጋለሁ። አበባዬ ሆይ ያሉ ሰዎች በቃ ጥርሳችሁ የከፈቱ ፈገግታ ምናምን ያሳዩ ይኖራሉ። እኔ ግን ፈገግታዬ ወደ ውስጤ እንደ ደም ወደ ውስጥ ነው ያስገባው ያለው። አይገባኝም ግን ምን እውነት አይገባ። ያ ሁለተኛ መውለድ እድለኛ ነሽ። እኔ አይዞሽ። ኧረ ለአንተ ማያልፍ ቀን የለም። ያልፋል። አይዞህ። ያ معوالش معوال كوبا عداري لخبا جمجا ስንት ዓመት ነው? 20 ምናምን እዚህ አካባቢ 29 ዓመት ሞላኛው። 29? ምን ነው እድሜሽ እንደዚህ ረጅም፣ አንቺ እንደዚህ ትንሽ፣ እንዴት ይቻላል? እንደዚህ እዛው ላይ በስዬ ነው በስዬ እግዚአብሔር አድጌ ነው እዚሁ አድጌ። እግዚአብሔር ይማርሽ። አይዞሽ እግዚአብሔር ይማርሽ። አይዞሽ አላለም። እሺ ጌም እንጫወት። ሌትስ ጎ። ትቀጣለህ? እቀጣለሁ። ትቀጥያለሽ። በቅጣት ነው። አንድ ነው። 3 ምናምን ትሪፕል የለም። እሺ እንደፈለጉ ይቀጥሻለሁ፣ እንደፈለግሽ ትቀጥኛለሽ። ወይ ልታሰቃየኝ? እሺ እቀጣለሁ፣ ትቀጣለህ። ሌትስ ጎ ሰሚዕማ ያውን ኩራት ይሆን አምሓርኛ ጥራይ ገይርና እዚያ ሕጂ ናይ ኮንግራ መልእኽቲ ዲኻ ከተመሓላለፍ ኣቴና ፍቁድ ይሰለካ ኩላትካ ተብታብ ግበር። ድሕሪ ነዊሕ ግዜ ገይም ትፃወት ኣለኹ ሎሚ ዋላ ሓንቲ ፍላወር እንዳሰተትኩም ኣፃወትኒ ሓንቲ ፍላወር ዋላ ታብታብ ጥራይ ግበሩ። ኣነ በቲለ ክስዕር ጥራይ ዘለኒ ልዕሊ ግዜ የለን መምህር ትብል ዘለካ ቲንኪ ቦስማ ኣንጎል ቦስ ቅዱስ ኪድና ይባል ደሞ ባተላዓሉ ተዳለሙ እንዲኦም ፀኒሖም ኮንኩም ንኸይድባ
نخيل بات فاتح لي بجحهم كاي تحسبي فاتحه يا ولد زري مراد عايزو يقباشال قس بلو ماري نخيل بروخات قاصل يزلهم موت الله ثانك يو شكرا عفوا يموت الله بيش سايلنت ساقن لها قدف القصل اللي مصحفنا له صقم دلو يكون تلسليدا لاف ثانك يو سو ماتش فرصه خالوتي حوات እንዲያውም ምሳሌ አይደለም ወላ حد شي حقرن سي አመለ ምን አለ ትልሻለች ንቦኮናት ማሪ ምን ይያለ ነው ትልሻለች ቢ ስትሮንግ ዲፍ እዝን አይ ተስፋ ኮነኒ ቢ ስትሮንግ ዝኾነኒ ልብ ስደድ ፍላወር ስደድ በባ ስደድ ናይ ቲክቶክ ምክ ስደድ ንዘቆልዓ ምዝቀት አጥራይ ናይ حدش نفاس على لي يلا اوكي بغيت عاقل ديف حراي ثانك يو ندير مسكو ديمو شو ما انت فلاور حدي شو ما انت سب شو ما انت فلاور نراكم حد ويز لاد ثانك يو ودها على ثانك يو فيل لي ثانك يو فرصه ودها ثانك يو لاف ثانك يو كلاتهم اف هاوي ثانك يو برو 24/7 only قاعد بزلها برو ثانك يو ندير مسكو حدي اشقاري برادر ابدبل ثانك يو في بي ثانك يو برو ابدبل انت بدبل زين انا حد زح كده ديما هجي دبل ياسر لعلق زي ما مهري الا ثانك يو سو ماتش ديما دبل هجي مليون ثانك يو دبل جايز دحنا وين زي اسم الزلغونه بزقيم دحنا وين زي متصالحون ديما وحدي نقم جاخ عهد لهم ديما كلاتكم ثانك يو دحل علق زي لما ثانك يو برو ويز لادر ثانك يو ديما ما حنسبنا جايز حجي سنايب جورو سنايب في بي ثانك يو سنايب كلاتكم سنايب حجي سنايب جايز سنايب ادينا بكاركي بنا ثانك يو براذر ثانك يو براذر ثانك يو بيتو قال ملت مزلها برو ثانك يو دبل جايز ابدوت انا حاجه غير ساعه ود غزائي متى نجر متى فرصه في بي ثانك يو براذر ندمو بص معاون بس كل غرفو خذ عقبوا الحرقان حرقان على يلا بس عربي صاري نيولو دحن قايا زلال بلا كان عن نيولو ترى قوت راي انا عندي لا الكناتشنا نورمال يعني الناس ارويني زي حسب كاي رخباي مركباي مرق اباي يبلون لو جميرهم قال يمدا لا حق باي زي بالزرفاي كاي تاجبل ورف دزاي تازي بتقلالو نعكري انه كل تصلي نسطرك خونا لهم ودا فوق ورات حوات يعرفوا تابا يتغوروا ترغاغو انجي يغوروا رف بولو ولا عسيلا سمبرت كتمشي انديات بزلت حندناني ام بزاي مسك فوت كمان باك فين تقطعتوي الحريقت دناني ودا قزاتو غمي عين السبيتا زيادة تاع عين السك بالي قالي حج خمسة سددي ولا ليت مدري سامبساي اويو دانا اتغوني ولا لحدها كلاس او الجنين كاتفا با زار من على هذا زيد الناس من اخرت لنا العلدري هالنمبر تاع سبيتا حقو ديتا هذا طرات كدا وش تفر زبلا بحقو دي ወደዚህ በቃ ፈንቶ ወደ ግምጃ ሃሎ አንበሳ እኮ ነው ሰው አይደለም የሆነ ነገር አይደለም አንበሳ ምን ብርቅ ነው እንዴ በካገለ ማለት እኮ አታጓሪ ለማቆ ወዴ ማለት እግዚአብሔር አምላክ ግን ይቡወን ይዝገርመኩም ይቡወን ፈጣርሲ ንዝሆነ ነገር ነው ቆሎ እሲ ይቡወን አቅሊ ይቡወን ዋ ራን أبزي ران زي قرن أبي ران كبر هو ده على ران اللي أتقولن زلا جدًا كأمبر زدا جدًا أنا جدًا ما ترى صح أمبر كمان أبز كذا بقرأ كوس خالي أبويا أنا أبز كده مثلا لما نحط هاللواء جدًا هتقبل مصعدني هذا سمع مش شعوم أمه يا تم جمرتاسي بدالوي يعني أنا خطب لامش تم خاني ران تراي لوم يا ران صحف ران زي صحفك دحر حجران اللي كفايت صحف لي لوم صحف لي ران اللي كتصحف لي لومي اخي لنا
قللت انجلش كن زارنا توارينا حفشاوي ديف مرحبا እሺ ቅጣት ልቀጣህ ኦኬ ግን የመጀመሪያ ስለሆነስ አንደኛ ቅጣት ጸጉርህን ሳሙና እንደዚህ ሳሙና ምታውና እዚህ ላይ ሻምፖ አርግና እዚህ ላይ እንደዚህ መተው ቁጭ በል ጌሙ እስከሚያበቃ እሺ ሁለተኛ ቅጣት ደግሞ እሱ ግርግዳ ላይ ሂደህ ፋፊ ኪውን ብለህ ትጽፋለህ ፋፊ ኪውን طبق من قبل صلاة لخمنا قلنا بيتنا حران ሁለተኛ ሶስተኛ ቅጣት ደግሞ ለኔ ቪዲዮ ትሰራልኛለህ ምን ብዬ ፎሎ አርጓት ብለህ ያንተ የራስህን ፋሚሊዎች ችግር የለም በቃ ከነዚህ ምረጥና ተቀጣ وتساقل قليل كمقطعة غيبات الران كقبر زي المقطعة غيباتني وانتهي كوين لنا دعم قد صحيح ده من القيادة السماء تبان ده أساسنا متفلقنا بك لك يا أنا كرهتها له على شيء أشي يقول لك حلاس ولا قد صحيح الله بذكوين شو بلو أهون زلنا بقلن بلاش انتهي حي شهوات ኦኬ አሁንስ ይቻላል ፈሎ አርጋት ለማለት ቪዲዮ ሰርተህልኝ የኔን ፎቶ እንደዚህ አድርገህ ቪዲዮ ፎሎ አርጓት ብለን መስራት ከዛ ፎሎ ያረጉኛል ማለት ነው ያንተ ፈኖች alright ማይኔ ተሐሽ ኦኬ በለይ ቆይ ቆይ ቪዲዮ ስማ ጸሐፈላ عس صحافة نورمال صحافة اوكي خلاتكم صحافة يوم كلهم من دق صحافة اوكي كوين اللي هنصحافة من ده هنصحافة هنا خلا ቻርኮል ግን የለም ቻርኮል እሺ እኔ ያለ እሱን እንግዲህ ቅጣት ስለሆነ መርጠን መቀጣት መብትህ ነው ፋፊ የሚለውን አዳኞቹ ትለዋለሽ አዳኞቹ بعلم يوم جاب من أنا جنو ودناجو أني ردناجر تقري لهم فافي بلا كوين اللي مالك فافي فيديو ما نصير حلا كاتحيا فيديو ده نصير حلا بقى فيديو يصير اللي شالو فيديو ايش مينشن انت تارجين ايش دقامي نتعود بسامنا صحافة بسامنا لا مقدر صحافة ما غير صحافة اوكي ندي اعمل انا دحين بدي اصرح عليه ماشي انا بل مو يحوات الزقود دايتري ولهم انا عدد ام بس هذا اكل الناس اللي اسمي اسمي كتاينال እሱ ካሸነፈኝ እሱ ይቀጠኛል እንታይ ትገብሩ ሆራችሁ ያረጋል ችግር የለውም እነሱ ታማኝ ናቸው ባይዘው ወይ ጓድ ያኛው ልጅ ባላያችሁት ነፍስ ወከፍ ሰጣጣ ትገብራለህ ነፍስ ወከፍ ጋይስ ሌትስ ጎ እሺ ታብ አድርጉ ጋይስ ታብ አድርጉ እጅ ዳብል ያደርጋል ዳብል ቴንክ ዩ ብሮ ቢቶ ቴንክ ዩ እንዲያማ ዳብል እጅ ችግር የለውም እናንተ ይደብራችሁ ዳብል ጋይስ እናንተ ይደብራችሁ እነሱ አይደብራችሁ ሁላችሁም ዳብል ጋይስ ሌትስ ጎ ፎቶ ከማድረግ አይሻልም ፕሮፋይል ፎቶ ማስቀመጥ ይችላል ነው ሰብስክራይብ አሁን ተናደዋል ታብታባቸው ራሱ 2000 ገባ ዳብል ሚሊዮን ቴንክ ዩ ጋይስ ዊን አለን 5 ዊን አለን አጠራቅም እንደምስጣቸው ዳብል ታብታቡ እሺ ታብታቡ እሺ ታብ አድርጉ ፕሊዝ ታብ አድርጉ ደግሞ ሼር وشو تاي تقولوا مسكم ناي تيك توك ملكت تاي تيك توك ملكت 10 دوا تاي تيك توك ملكت كلها دبل تاب ان تيك توك ملكت دبل تاب ان ناي تيك توك ملكت فلاور اذا ناي تيك توك شريف وسدا زلو سدوا اسك شريف وسدا زلو زارا سدا زلو اسك سدوا توباك تريباك تزلها قاسيو غلط زلها كوكي ثانك يو هيري كوكب سدوا زلو سدوا هي اب ثانك يو
يوسر ثانك يو دام حاجه حمد شموت فلاور ثانك يو بلاك كارن ثانك يو بيتو حلال ثانك يو فيلي اجيد ابلي جايز تبلي اركبات النهايه ولا حد اركبات النهايه نجي اركبات النهايه درديهمني اركبات النهايه لا هجي كلها كذا لك فنوه اوه ثانك يو في بي ثانك يو برو ثانك يو سو ماتش ندي اسكا هجي دبل جايز تخيل لا ستقول عدد دبل ثانك يو بيتو حلال ثانك يو ديما دبل كالسب هذا كالسب عشان بالوابا ولا عشان بالوابا كالسب قطعة قليلا المهم خلينا مالتي هاي خلينا مالتي صغيرنا نفتن زلنا دبل سكان هاري برادا ثانك يو سو ماتش هاري ثانك يو هاري دي سي ودي دي سي ثانك يو سو ماتش برو ديما خلي سب حجزوني هاري حجزوه جايز أبي نير تبزلها شوية بعد حتى بابل ناتا أصلي شوية تحت والودة تحت ماي فريند بناي تيك توك ممكن تحجي في التحاني هير دي سي ثانك يو برو دائما خالص سبسكن هير دي سي رارو ثانك يو سو ماتش رارو دائما دبل سكا دبل ميتة تموت على تاكزين يا ويني فتاري Vape, thank you so much. Bito حلقة جاكانو thank you bro. Bito حلقة جاكانو thank you bro. Thank you so much. Bito حلقة جاكانو تبزلق حلقة ناديكم كمسي خلقة ناي بزيك العلا. Bito حلقة جاكانو thank you bro. يا أنسرين هلنا مالتك بيدي. لو انت داريكا انت برغدي مقام الى الاخر بركوني شامبيون تنزل خاسي تنزل له ولا ده بركوني بنشيك ما تندي بنشيك ما خنبر بحسب لا قادر لا جايز بحسب نزلنا زي ثانك يو بيتو حلقه جبال